أنا قبل ما نمد الكلمة الأخي سي الأخضر سي فار اللي هو يعني المنتج حقيقة هو disons l'éditeur, un sacré éditeur jeune mais il veut vraiment travailler, il est historien à la base, il est professeur en histoire et c'est quelqu'un qui aime donc tout ce qui est culturel, tout ce qui touche au livre et tout ça. دونك هذا الاخ هذا عنده حب خاص سي الاخضر حب خاص للكتابه يعني كل ما يعني اللي مرتبط بالثقافه ولهذا يعني حاولنا باش نخدموا مع بعضنا كتبنا كتاب الاول اللي هو نتكلم لكم عليه يعني لقاليق مسكيانه لي سيغوني دو مسكيانه كو جي فولو يعني اتر كوم اون ابروش تاع اون دوزيام جينيراسيون. احنا nous appartenons à une deuxième génération. احنا من الجيل الثاني كنا صغار في الاستعمار في عمرنا 6 سنين كي سقلينا. عندنا نظرتنا الخاصه فيما يخص يعني الامور كيفاش كنا نحبوا بعضانا كيفاش كان الخير كيفاش كانت البلاصه ما كانتش بلاصه للكراهيه بلاصه الا للحب. Il n'y avait de place que pour l'amour. Et je suis très heureux dans cet esprit de recevoir mes amis, de recevoir des gens que j'aime beaucoup, des amis donc journalistes qui sont là. C'est dans cet esprit يعني que avant tout j'ai tenu à partager معكم نقسم معكم هذه اللبنه هذه اللي هي سميتها دونك لي ماتش دو لا فيرور. بعد نقول لكم علاش سميتها هذا الاسم هذايا يعني مباراه الغضب. هذه حاولت يعني على كل حال ومن بعد نفهمكم بعد التدخل تاع سي الاخضر نقول لكم علاه كتبت هذا الكتاب هذايا باش تكونوا يعني في الصوره الكيفيه وعلاش كيفاش. دونك هذه قال له بكل يعني اخويه احنا نحاولوا كلنا مع بعضنا يعني على كل حال باش نشوفوا كمثقفين كناس يعني صحافه كيفاش كما قلت الاخوه تاع الصحافه قبلت كي قال نحاولوا كيفاش سور لو بلان انتيليكتويال في المستوى يعني الثقافي والتربوي والاخلاقي كلش كيفاه نحاولوا باش نمدوا للجيل هذا الثالث والجيل الرابع نعطيوها يعني صوره باللي نجموا نكونوا في اعلى مستوى وعندنا الحق باش نكونوا في اعلى مستوى. اذا السي الاخضر تفضل. بارك الله فيك. شكرا. السلام عليكم. في الأول نشكر جريدة المجاهد العتيقة على الاستضافة الكريمة ونشكر الإخوة الحضور كامل على تلبية الدعوة ونشوف وجوه جات من بعيد الله يبارك بارك الله فيكم واخرين كانوا مشغولين بزاف ولباو الدعوة الله يستركم. شكرا. دونك الدكتور محمد العربي الناشي أول عمل كان خدمناه مع بعض هو تاع لقاليق مسكانة وفيه تجربة من مسقط رأس من مسكانة لغاية جامعة قسنطينة ويكتشف الإنسان في هذا الكتاب الأول تقاليد وثقافة كبيرة في المنطقة تاع الشرق الجزائري. العمل الثاني اللي هو مباراة الغضب لي ماتش دو لا فيرور هو تجربة واحدة أخرى كي كان في مصر هو يحكي لنا عليها لكن بكل سعادة أني ننشر كل ما يجسد ولو جزء صغير من الذاكرة الجزائرية. وشكرا. عبسي الأخضر قال اقتصر قال هذا فيما يخص هذا الكلام نتاعو الطيب كما قلتوا للإفادة الطيبة مدام شرقي اللي عطات لنا المجال باش نكونوا اليوم ولو ريداكتور اون شاف وسي ما نساوهش تاع المجاهد اللي عطانا هذه الفرصة هذه باش نتلموا مع بعضنا ونكونوا يعني نتكلموا على حاجة يعني ثقافية وهذه رحمة كبيرة يعني في الحقيقة احنا نتمناو دائما تكون يعني متكررة من طرف كل المثقفين الجزائريين. هذا المباريات الغضب. Vous rappelez que c'est 8 ans après, jour pour jour, hein, le 14 novembre 2009. Madame, elle avait tenu l'anniversaire le fameux match du 14 novembre et qu'on le 14 novembre 2017. Et donc, شوفوا الوقت كيف يفوت. أنا يعني المحاولة تاعي كي شفت الشيء هذا اللي صار على مباراة قلت في نفسي الشعب المصري والشعب الجزائري شعوب أصيلة شعوب تاريخية شعوب يعني اللي تربطنا مع دول المغرب في الحقيقة يعني قوة ارتباط تاريخية من شيشناق
الفاطميين، الجمال عبد الناصر، تحرير الجزائر، 67 73 يعني تاريخ des jalonnements et des jalons exceptionnels d'histoire. قال لي إصلاح il a permis à cette histoire de se raffermir jusqu'à actuellement le président Sisi avec cette fusion avec l'Algérie, Inch'Allah, j'espère. D'ailleurs, je vous laisse la primaire à la fin du roman que je vais vous donner. Je n'aimerais pas anticiper sur la fin parce que la fin, certainement, ماشي تعجبكم. Donc enfin, je l'ai imaginé مش غير sur un plan pour faire une fin. Je l'ai imaginé stratégiquement. Comment on peut être avec le Maghreb arabe et l'Égypte. C'est mon rêve. Inch'Allah, j'espère que le rêve هذا يتحقق avec les générations du futur. Je l'espère يا ربي. Parce que اليوم كنت تشوف في الكتل وفي les pays qui n'ont aucune ما عندهم حتى تاريخ بيناتهم حتى تقاليد, ils se retrouvent ensemble. Et ils se retrouvent en force dans un monde qui nécessite, qui exige, في عالم اللي يطلب باش تكون الناس مع بعضها صح. دونك هذا هو يعني اذا ما نتكلمكمش عن النهايه تاع الروايه, نخليها لكم باش تشوفوها اي جيسبر ان شاء الله تعجبكم. اذا كي كتبتوا هذا ليطا ديسبري تاعي كي كتبتوا قلت لازم هذه المباراه هذه اللي كانت تلحقنا بالك الحد لن يطاق. بس كانت ناس كانت تقدر تموت في هذيك المباراه, كانت ناس تقدر يعني يروحوا فيها يعني بصفه يعني صح جدريه. الحمد لله يا رب العالمين اللي ما خلاش الامور تمشي لهذا الحد. بس كذا مشات لهذا الحد هذا كانت تقدر تضر العلاقات بين الواحد والاخوه, اكثرها الاخوه. ولهذا انا اخترت قال جودي لهنا لا فراترنيتي الجيرو ايجيبسيان, الاخوه الجزائريه المصريه تتحدى الرجال والانظمه, تتحدى لي زوم لي سيستم. لي سيستم قال الواحد يلفو هذا دو توكفيل سقساوه قالوا له واش هو لو سيستم. برنشتاين سقساوه قالوا له واش هو لو سيستم. دي بوليتولوج قد سخط, ارتوريلي, ستاينباك, لي ريزون دو لا كولير, كاملين قال لو سيستم. كيسكو سي لو سيستم هذا؟ وهذا هو لو سيستم اللي دا لهذا لا شوز اللي صارت, يعني هذا الاشياء هذه اللي كانت قادره تضر نتاع صح يعني بلدين شقيقين. في الحقيقه بور لي زان سي اكس كرواسونس, يعني ميتاستاز كما في الكونسير, اللي هي ما عندهاش ارتباط وثيق مع السلطه. باسكو كاين يعني باش الانسان يدير لا ديفيرونس كي يتكلم, السلطه زي اللي هي رسميه, اللي هي ليغال, اللي هي تنطبق مع قوانين داخليه, قوانين خارجيه, هذيك تسمى السلطه. لو سيستم lui il peut drainer des gens qui vont agir dans l'occulte, qui vont agir dans un sens qui n'est pas l'État. Le système هذا فيه donc plusieurs paramètres. يخشوا les faiseurs d'opinion, يخشوا donc les Américains هذاك يعيطوا له le complexe militaire ou industriel. خش فيه الانفورمال, خش فيه اشياء يعني اللي هي في الحقيقه ما تخدمش بلاد, حتى اذا كان ظن باللي تقدر تخدم بلاد, هذيك ماشي تضر بلاد. ولهذا في الروايه اللي هي روايه في الحقيقه Justement, monsieur Hanachi, Riwaya, c'est un roman ou la vos mémoires? J'ai lu les livres. C'est un roman, c'est une fiction. L'histoire, elle tourne autour, la trame du roman, c'est une histoire d'amour entre un jeune Algérien et une jeune Égyptienne. Donc, حكاية حب بيناتهم. Donc, bien sûr, هذه رمزية. C'est une symbolique pour moi. Quand j'ai écrit, c'est une symbolique. C'est l'amour entre l'Égypte et l'Algérie. Donc, c'est la symbolique de l'amour à travers un roman de fiction qui met
اون اكزيرغ، يعني يحط في الواجهه حقيقه يعني زوز شباب اللي طبيعه الحال يحبوا بعضهم ويوصلوا يعني لحد. L'Algérie c'est l'homme et l'Égypte c'est la femme. ما يهمش، اون بو انفيرسي اوسي. قال لهم لا فام سي البروبليم ني با لا. احنا مصر كنا نعيطوا لها. الشوا ايتي ديليبيري. نو جو دي كو باسكو شوفي لا حقيقه في مصر اللي يعرف مصر الجاليه تاعنا جاليه تاع نساء. سي دي فام الجيريان ماريا ديجيبسيان. قلت انا je n'ai pas vu un Algérien marié une Égyptienne. Ici on change la donne pour montrer باللي par exemple l'amour d'une Égyptienne envers un Algérien. Mais c'est une symbolique, c'est pas ما هي لا رمز يعني في الحقيقه، ولكن قالوا ميبي وعلاه قال ان شاء الله نتمنى. قال كي ليسونسيال سي كي لي د لامور، هذا هو لو بلوز امبورطون. ولا لا سي العفان، هذا هو الصح. دونك هذا لي ماتش د لا فيرور مباراه الغضب كما قلت لكم ترتكز على حكايه سي اون فيكسيون concernant un Algérien et une Égyptienne qui vont s'aimer à travers les tribulations اللي صاروا في مصر. وركزت essentiellement على لي ماتش المباراة اللي كانوا يعني من حاجة اللي كانت يعني نورمالمون باش تمد الانشراح، باش تمد العبد لاجوا، تمد له يفرح ودنيا وسوسي وسولا، قريب لحقتنا المحال. حاجة اللي هي في الحقيقة يعني مباراتها وكل عامين تكون مباراة، كل 4 سنين تكون مباراة. دونك اللي يربح اليوم يخسر غدوة يعاود يربح من بعد غدوة، ما يهمش. وهذه المباراة هذه ويتها ليكيب اللي كانت اللي خرجت فيكتوريوز، هي تمثل الجزائريين عندهم توناسيتي، عندهم حنكة كبيرة، خلاص عندهم قوة داخلية كبيرة. بس كانت محال في الوقت هذاك كي بداو لي ماتش لنا البروميي ماتش اون الجيري، كان محال باش هذه ليكيب هذه تربح ليكيب تاع ليجيبت. امبوسيبل، كون واحد تقول له قلت مستحيل تربح. بارس اون ايكيب سودي، اون غروند ايكيب فيها دي جوار قد سخط بوتريكا هذاك سي اون فيدات مونديال. قال تهز الحضاري، شكون كي بو ماركي ان بوت على الحضاري؟ قال سيتي فريمون يعني اون ايكيب اكسبسيونيل. مي كي لعبوا معنا وبداو دخلوا علينا ودنيا وبداو يتكلموا سوسي وسولا الجزائر من الجزائر وهذاك واسمه يعني ما عندهمش تبزقه. قال ليكيب هذه ناكلوها ماكله، هذه ندقدقوها في ضربه واحده. ليكيب تاع الوقت هذاك قال احنا وني كومام يعني قال لابو تاعنا لي دور يعني كورياس، قال مش سهله باش واحد وداروا الحنكه ديانيتيك انتيريور اون بويسونس انتيريور يا في كي غاني البروميي ماتش. انا كنت لي في مصر وكلش يجيو يسقسوني يقول لي انت الاخ انت منين؟ يقول انت لبنان؟ نقول لهم لا. انت سوري؟ نقول لهم لا. انت واسمه اردني؟ نقول لهم لا. قال انت تونسي؟ لا. قال مغربي؟ قال لا. نقول له انا من بلاد 3-1 3-1 يعني الجزائر، يقولوا لي الجزائر الجزائر. تعرف شوف يكونوا دائما يعني في واحد العقليه اللي هما يحبوا تالمون ليكيب تاعهم. هي الفو دير اوسي لي جار يزادور ليكيب تاعهم. مي سو كي ني با بيرمي العبد يقدر يحب سون ايكيب كيما حنا كلنا نحبوا الفريق الجزائري. سو كي ني با بيرمي هي يعني دون فير ان بالياتيف استعملوها باش تقدر تضر الاخويه هذه المصريه الجزائريه. احنا في الحقيقه كانت في الكتاب تخرج دايور، هذه كانت محاوله كبيره من طرف السفير الجزائري اللي كان انذاك في مصر القادر حجار. كانت محاوله كبيره يعني باش نقول لكم يعني حاول لما انا كنت نروح معاه هكذا عدة راديو تلفزيون ثم تاعهم وما عندهم كثير يعني لي شان توسا باش يقول لهم هذه ما هي الا مباراة، ماهيش هذه مش حاجة كبيرة، هذه مباراة، احنا اخوة ما يشقاش. ولكن الناس اللي هذا من لكم هذا السيستم في الخفاء العب الدور نتاعو تهز باغ اكزومبل الصحافه هذيك دي مونشيت افير ترومبلي اسمه الواحد قال الجزائريين هذوما بربره هذوما سوسي هذوما، وماهيش لا بريس مش لا بريس اوفيسيال، سي اون بريس بريفي aux ordres de l'informel ودير سكيلوني aux ordres de l'informel اللي
قال نهتكوهم باش يلحقوا الغرض نتاعهم وماهيش هكذاك برك. قوى خلفيه اللي كانت تلعب، ولكن قالوا من نصب زرداب لاخيه هو اللي يهبط فيه. باسكو احنا على كل حال الجزائريين احنا دائما في صندوق وفوق. اوني كوم اوني جينيرو اوني غيري اوني. قالوا لنا هاك الماتش هذا نمدوه. مي لو فات d'arriver à cela, les Algériens et au premier rang, l'équipe nationale, ils étaient décidés à vaincre coûte que coûte. مهما تكلف les choses. قال غير لا فيكتوار ضرب. لا فيكتوار غير هي اللي تكون. Ça s'est déroulé donc à Blida. Retour نتاع لي ماتش قال pour eux هاد الناس هاد نتاع الانفورمال يساتوندي باش يضربوا لي جوار يمساكريوهم الدنيا سي سولا. نقول لكم حاجه يعني والله العظيم يعني كانت من المحال باش فريق اللي تضرب اللي مدموغ اللي سوسي سولا يقدر يقوم بمقابله. ديجا سور لو بلان دو ليسبري il n'était pas prédisposé، ما كانش يعني في عقليته باش يقدر يدير الشيء اللي يندار. ولكن رغم هذا الناس هذا الفريق هذا اكيد فو روندر اوماج. احنا on sait pas rendre hommage. Rendre hommage, être reconnaissant envers ceux qui ont été à la pointe de la victoire. Et ils ont été à la pointe de la victoire. رجالة تاع صح دقادقة. Vraiment ils sont arrivés à vaincre l'adversité. Parce que في الستاد نتاع الواحد ايماجيني 100,000 عبد تعيط على واسمو الواحد يعيطوا على لا فيكتوار تاعهم تو سا. في الستاد نتاعهم سي فو اكثر من الاستاد بريزيليان تو سا. واحد ديجا اللي تيتانيزي مضروب الدنيا منا سوسي سولا كيفاه تكون عنده القوه هذيك الداخليه باش يواجه. اي بي ليكيب تاعهم اللي تي تري فور. رغم هذا زون غاني في مصر مي على ديرنيير مينوت نورمالمون فو تروي اون كونسيدي ليهم مانيش عارف كيفاش خرجها الاربيتر وندير الجماعه تاعنا مساكن شاعل والشمع كانوا فرحانين والحمد لله. لو كان كي خسرنا سي بارادوكس مي قال لو كان ربحنا كان بالك يعني تصرى اذا ما قدر الله تصرى حاجه كبيره ياسر. خلاص كانت تضر البلاد وتلحق واحد المحال. الحمد لله اللي خرجت سلامات. ولكن الجزائريين كما قلتي داروا هذيك الشهامه ام درمان. قلت لهم انا كانوا نقول لك كانوا يبكيو لي جون تاعنا. انا كنت حذاهم يبكيو في شويه يبكيو مادام يبكيو يبلوري وكل شيء ما في يدهم الزرنه والطبله وكل شيء يبكيو. ما تبكيوش ما تخافوش منهم قدام لي زوفيسيال تاعهم. قلت لهم والله غير دقدقوهم فيهم الضرمان. قال احنا الجزائريين واحد ما يحددنا بيرسون نتحداو كل واحد. قال احنا نو سوم دي زالجيريان نو سوم لو كور تاع ليستوار. قال سي فوزات ليستوار نو سوم لو كور دو ليستوار. قال مسيو قال الفو راكوردي لي جينيراسيون مع لور باسي راكوردي مع لور هيستوار راكوردي مع سكيل سون يفلقوا الدنيا. قال نو سوم با ما خرجناش دو نيون نو سوم با سورتي دو نيون اسلا. الحمد لله يزوم ماركي يوم درمان كي تي يعني منحازه ودنيا سوسي وسولا ناربيتراج انترناسيونال وعمار بوزور. مي قال شرفوا les Algériens. Rien que pour ça, ils méritent la postérité. Si on avait perdu, parce qu'ils ont été si on avait perdu Dolman, monsieur Hannachi, vous aurez écrit le livre? Je l'aurais écrit quel que soit X. Parce que pour moi, c'est qui m'a dit qu'avant tout, comment pour un match مباراة ما هي إلا مباراة مش حاجة أكثر من هكذا. مباراة الناس تحب بلادها تحب الفريق نتاعهم وي أدميسيبل. مي تضر بلادها وتضر بلدان الناس على جال ماتش لا inadmissible. Mais il faut dire que la rivalité entre les deux pays existe pas seulement sur le plan foot mais aussi sur le plan politique. والله غير il y avait C'était le moment où il y avait un problème de leadership entre l'Algérie et l'Égypte. Je vous assure que tout ça c'est jouable, c'est normal que des pays puissent vouloir jouer au premier rang. Mais c'est tout naturel, comme pour l'Égypte, de jouer les premiers rangs. Nous ne sommes pas n'importe qui, nous sommes l'Algérie. L'Algérie de 1,5 million de shahids.
l'Algérie هذه كمان elle vaut sur l'histoire elle vaut عندها son pesant d'or sur l'histoire aussi عندها c'est son histoire elle qui est liée à des احنا على بالك les dynasties qui se sont succédées en Algérie les dynasties قد سقط قال احنا c'est dommage on connaît pas notre histoire. علاش باسكو il faut enseigner l'histoire comme elle est pour donner les jeunes générations باش يامنوا ببلادهم يامنوا بها باللي هذا جدادهم جدادهم ما خرجوش من الريح ما خرجوش من لو نيون سي دي ديناستي قد سقط كانت لالجيري اكثر من سكالي maintenant donc quand on nomme l'histoire et on décortique قال احنا c'est tout à fait normal que l'Algérie et l'Égypte aussi عندها une très grande histoire حضارة كبيرة on joue les premiers rangs c'est tout naturel bon donc maintenant احنا pour être juste l'Égypte مع جمال عبد الناصر elle a fait يعني elle s'est comportée en véritable sœur ils ont défendu bec et ongle la libération de l'Algérie et ils ont joué un rôle de premier plan. La même chose par la suite, la guerre de 67 par la suite. Mon Dieu, quand on sait un bataillon كامل algérien ترحى أنا رحت للجبانة نتاعو ماشي انفيكسيون جبانة كاملة qui ont défendu le Caire face aux armées sionistes. Est-ce qu'en Égypte on parle de ces Algériens? Non. Là c'est un problème, je le dis là c'est un problème de communication. On a reçu des témoins ici, ils ont justement dénoncé cette amnésie qui touche le peuple égyptien par rapport aux Algériens. Je vous assure que la seule chose, et je le dis في الكتاب حنا كي يتكلموا داير قداه المرة جو كوريج في دي تروك استراتيجيك ودي تروك يعني لاباس بهم دي جون مستوى عالي يقول لك بلاد المليون شهيد قول لهم يا أخي هذا التقليد النص راكم خليتوا لنا نص خليتوا لنا 500,000 ماهيش قال باغ اكزومبل مليون و20 ولا مليون و200 قال هذه مليون ونص قال كومان قال ويعرفوا تعرف سي لافان يعرفوا جميله بوهريد كما عيطوا لها مش بوهريد باسكو لو فيلم تاع جميله الالجيريان دونك تاع المخرج الشهير تاع يوسف شهيد خلاهم هذاك واش يعرف. Ils se sont excusés, nous avons été... Justement, M. Hannachi, pour rester dans l'événement, vous avez évoqué le rôle de la presse égyptienne, la presse algérienne aussi, a mis beaucoup de... On n'a pas été venimeuse. Je me rappelle d'un titre, M. Hannachi, كان شفته ما شاف un journal arabophone, إذا كانت مصر أم الدنيا الجزائر باباها. معليش الأم والأب أنا جو بريفيليجي الأم أنا جو بريفيليجي الأم يا أخي معليش monsieur. Est-ce que la fraternité entre deux peuples est sincère, je vous assure. Je l'ai vu, je l'ai vu de visu, مع الناس مع الشعب مع les gens مع الناس الزواوره تاع الوحيد والله غير من الصعيد الواحد تاعهم غير كانوا يتاسفوا على الحاجات اللي صارت بالنسبه لهذا يعني الهماج اللي صار يعني سيتي ابخي تاع لو غاز بوتان ولا ما قبلوش لا الناس كلها عندها شوف فوائد بصح احنا ما نربطوش الفوائد الخاصه نقول لك علاه باسكو اي دوله ولا حاجه عندها فوائدها الخاصه وعندها امورها. معليش on va revenir donc vous êtes vos amis le savent, vous êtes militaire à la retraite, vous êtes sur les traces de Yasmina Khadra. Sur les traces de Yasmina Khadra. Yasmina Khadra, je l'apprécie beaucoup. Je lis tous ses romans. Il est exceptionnel. Je vous assure qu'il est exceptionnel. Le don d'écriture, il est exceptionnel. Ça me bécrit. Je me mis à l'écriture quand je lisais Yasmina Khadra. Et ça me plaît beaucoup. Comme il y a beaucoup de collègues, qui ont une plume exceptionnelle. Même dans la salle. ça. peut-être الظروف تاعهم ما خلاتهمش باش يكتبوا ولا حاجه هذيك شاكان كيفاه يمشي اموره. انا المحاوله تاعي je me dis que après la retraite bon qu'est-ce qu'on peut faire pour notre pays. على كل حال je n'écris pas. J'ai créé une société d'ailleurs de consulting et de conseil et tout ça qui travaille et qui commence quand même à se faire connaître. Mais l'écriture c'est une passion. L'écriture قال الواحد يحبها parce que يقدم حاجة
اللي ماهيش سوارد. قال ساعات في الفكر تاع العبد لازم يدير حاجه الخضراء حتى الان ما مدلي حتى دور ولا في الكتاب الاول ولا في الكتاب الثاني ولا في الثالث. قال اسمع l'éditeur lui aussi il fait ça, je vous assure il le fait par passion. Et c'est pas sa principale tâche. Parce qu'il va compter sur la vente de livres, c'est un trésor. Vous étiez présent aussi là, au dernier SILA? Adressez-lui la question à notre cher éditeur. Ouais, il vous répondra. Vous étiez présent? Le livre n'était pas, pourquoi? La traduction ما كملتش باش يخرجوا مع بعض. Monsieur Hanachi, pour revenir au livre, le personnage principal c'est Nassim, c'est vous? Non, c'est pas moi. C'est Nassim, il représente l'attaché culturel. Effectivement, pour lequel je le salue et j'ai beaucoup de respect pour lui. Comme tous nos amis diplomates, ils ont été l'ambassadeur jusqu'à tout le monde, jusqu'aux employés, jusqu'au personnel. Ils ont participé avec cœur et abnégation. Et la salutation est fondamentale pour les femmes algériennes, la communauté algérienne, pour lesquelles imaginons après le match, personne, ni bus, ni taxi, ni والو باش يلحقوهم المطار. Les femmes algériennes, elles sont venues, ببناتهم بولادهم برجالتهم بالدنيا منا, ils accompagnent les Algériens pour aller parce que راحوا لهم كواغطهم راحوا لهم كل شيء تاعهم, donc باش يلحقوهم المطار. هذا النساء هذوما جزائريات في الدم, سي دي غيريات ouais pas d'autres termes يعني دي désigner. Moi je me suis dit les femmes هذوما elles méritent tout le respect, كل احترام تاعنا. الاخر خلاص قال لي شابو با, قال بور هاد لي فام هذوما كي اون ديفي باسكو ما عايشين تما, احنا ما عندناش عايشين تما. واحد اللي عايش ورجالتهم كاينين وحايد لي ديزاندستريال دي جون, دونك يقدر نوعا ما يعني الناس تشوفهم بنظره معينه. قال من الناس هذوما خلاو كلش, قال انا جزائريه, الجزائر معها الوحده نلحق المحال. Et ça c'est, on n'a pas dit assez. On ne dira jamais assez par rapport à les femmes. Moi, encore une fois, je leur rends hommage. Un hommage mérité, un hommage du cœur par rapport à ce qu'elle a. Et pour la restauration de la façade, on passe avec ça. Exactement. La restauration de la façade est exacte. تعرفي شوفي انا نهار ça c'est à titre gratuit parce que c'est son mari l'entrepreneur. Non, والله rien du tout. تعرفي لو ريجيسور قال عندنا لي مويان, ما عندناش لي مويان باش نعاودوا يعني الفاساد ديني دي لومباساد. لي فام الجيريان عيطت لهم, je leur ai parlé un langage du cœur كيما رانا نهضروا. بصح كاين كونتراديكسيون. راكم نتوما السفراء والقناصله تاع الصح, حنا باساجي. بعد vous allez lire le livre, vous parlez de la façade de l'ambassade qui est délabrée, qu'il a fallu l'intervention d'une Algérienne mariée à un Égyptien qui est entrepreneur, qui a restauré la façade. Et en même temps, vous parlez de la résidence de l'ambassadeur, achetée à coût de millions de dollars, où vous la décrivez. C'est un palace de mille et une nuits. Et je trouve que c'est... Est-ce que c'est pas de l'aberration demain la façade رايبه والسيد عايش فيها؟ والله غير مدام نقول لك الحقيقه, والله غير انا je trouve que toutes nos ambassades dans le monde, parce que هما اللي يقابلونا, هما كي تقولي الجزائر قوه كبيره تاع الواحد, هما اللي يقابلونا يمدوا لنا النظره تاعنا كيسكوني حنايا. Et je dis que كانت قبل ما تشري الجزائر هذا لا ريزيدونس, كانت une résidence اللي ما تمثلش صح الجزائر. بعد جات commencer par l'instauration de la façade. مي كانت الجزائر كانت عندها نظره باش تدير سفاره جديده, يعني الحقيقه كانت باش تخدم سفاره جديده وسفاره كبيره الدنيا, ولكن كانت حاجه وراء حاجه. من المهم moi je dis قال هنا المجاهد ولا حاجه, même si on envisage de faire un truc, un autre bâtiment pour le Moujahid qui mérite son truc, mais en attendant on peut restaurer une façade, ce qui est extérieur. Et là il faut dire que les moyens peut-être parce qu'il y avait aussi l'urgence à faire certaines choses, donc je leur ai parlé le langage de l'Algérien مع des sœurs algériennes. قال لهم ربي يبارك عندهم امكانيات كبيره في tout ça, قال واش نقدروا نديروا لهذا الوحده, اسكو نخليوها اسكو نخدموها.
الحق هما وحدهم sont proposés à faire à refaire la façade. ومنهم هذه الأخت هذه اللي la même chose أنا je lui rends un hommage comme toutes les autres femmes d'ailleurs qui m'occupent de la communauté. راجلها انسان طيب من الصعيد والدنيا في سي سولا اللي فوني وكلش قال لي انا الجزائر راني في مومو العين الجزائر انا بالنسبه لينا راهي واش هي الخدمه اللي نجموا نخدموها وكلش يعني تعاودت بصفه وبصيغه اللي عادوا الاجانب يجيو عاقبين وكلش يتولهوا لها. قال moi je lui ai donné des photos donc de tout le pays d'est en ouest du sud au nord. هما اللي زون ريبرودوي عند لي بوزار في الفنون الجميله عاودوهم يعني اون فايونس دي طابلو دو ماتر دي طابلو فرجه يعني خدمه نتاع يعني فريمون يعني ارتستيك او بلو نيفو خدمينا يعني لوحات فنيه اللي عادوا لي زيترونجي يحبسوا قدام السفاره يحبسوا يجيو يتفرجوا يجيو يشوفوا هارون في الليل كي يشعلوا لي سبوت على لونسومبل تاع الواحد سي نوي اي لي الجيريان جو دي ثم elles sont fiers. هاو كاين اخ كريم هاو تفضل جا دركا اللي هو كان ثم ايضا في مصر اللي هو il va pas me dire le contraire على هذا ولا لا سي بلد الجاليه الجزائريه تستاهل كل خير وتستاهل الاحترام وتستاهل التقدير. وانا نقول لك الحاجه احنا لازم نرسخوا عقليتنا احنا جزائريين في بعضنا لازم نكونوا كي سنان المشط لازم نكونوا نحترموا بعضنا نحبوا الخير لبعضنا نعاونوا بعضنا نساعدوا بعضنا كيما كنا في لقالق مسكينه قال هذيك اللي عشناها احنا قال درك هذا الوقت هذا كان هذا الي ترونج مي لازم شبابنا ربيوه في هذا المضمار هذا ونعطيوه التربيه ونعطيوه واسمه كل شيء باش يكون كيما حبوا جدادنا كيما حبوا الجيال تاع والدينا الله يرحمهم كيما الناس يعني اللي تمناوها الجزائر بعد تضحيات اللي ما عندهاش راس. كما قلت لكم في دونك اول شيء تاسف الحاجه الاولى اللي صار على مباراه. ثاني شيء النوماج يعني لهذا ليكيب ناسيونال اللي دارت يعني قدره فائقه باش لحقتنا يعني اللي ربحنا un match, mais c'était pas ça l'essentiel. Les Algériens n'avaient pas réussi à gagner le match. Ils étaient touchés dans leur amour propre. كانوا تقاسوا قال دروكا كي تجي تقول لي يا اخي انا جيتي سيديري قال ما يعرفوناش الاخوان يعني ما يعرفوناش علاش عندنا ضعف في الاتصال عندنا ضعف في حاجاتنا كيفاش نلحقوا باش الناس تعرفنا كيفاش رانا الجزائريين. هذا يعني درك الحمد لله الصحافه الجديده الجرايد لي شين دو تيليفزيون لي سوسي لي راديو تو سلا جو بونس كو يعني في المستقبل ان شاء الله نكونوا نلحقوا النظره اللي تلحق لاخواننا كو سوا في مصر ولا في الدول العربيه ككل. قال احنا يعني الواحد الحمد لله قال الجزائر قال كيفاش قال هما ما يعرفوناش وهذا يعني نقطه ضعف تاعنا باسكو احنا لازم الاتصال لازم عنده صدى ولو يعني حاجه بحاجه في الحقيقه. احنا اليوم وقت اللي كانت زوج جرايد ولا ثلاث جرايد اليوم الحمد لله راهي 120 جريده قال سبحان الله قال بلاشي لي ماغازين بلاشي لي شين دو تيليفزيون بلاشي الواحد دونك الجزائر ماشيه وتكون في قدره باش تقدم صوره تاعها للعالم كله وهذه باش ما تخلي الحبيب ولا العدو للزوز. قال الحبيب يفرح لك والعدو يتكره باسكو قال الجزائر سي با دو بيبيتشا. قال دونك كي يعرف لك القيمه تاعك ويعرف الواحد تاعو كروا موا يفا تو ريسبكتي دافونتاج. هذه هي. Est-ce que vous pensez qu'il y aura un autre match entre l'Algérie et l'Égypte avec le même enjeu يعني ماشي match amical ولا est-ce que vous pensez que les choses vont se dérouler d'une meilleure manière? Le même enjeu. Ce sera dans le même état d'esprit. En dépit du fait qu'en 2009 il y avait un contexte politique bien précis en Égypte. والله غير شوف انا جو بونس كو هي توعيه جينيراليزي توعيه شوف تجي من قبل كل شيء تجي من الصحافه تاعنا
تجي من المجتمع المدني، تجي من عند اي واحد من عندنا. انا كان اخوان مصريين ولا حاجه نتكلم معاهم ومن بعد والله غير ولاو يدافعوا علينا الاخر خلاص. باسكو واحد اللي ما يعرفكش يخسرك مثلا، اذا ما يعرفكش يخسرك، واذا ما يعرفش الواحد خوه ولا حاجه يخسروا. باسكو النظره ضيقه هذيك هي لو روغار ليميتاتيف. قال يفضل كل روغار يكون بعيد بالنسبه للشعوب. قال احنا مصر علاش عرفناها اكثر ما هما عرفونا. احنا مصر كنا الفيلمات تاع فريد الأطرش وسمية جمال وعبد الحليم وعبد الوهاب الجزائريين تاع الجيل الاول والجيل الثاني يسميوا لك المخرجين السينمائيين يسميوا لك الواحد وكان عندهم سينما فلوريسون سي لو بلو فلوريسون دي موند عرب. كان عندهم هوليوود قبل هوليوود، كانت عندهم باغ اكزومبل لي فيلم ريجونس ولا حاجه ايجيبسيان كانوا يليميني لو موند عرب كامل. تو الموند عرب ريغاردي لو فيلم وريغاردي ويسمعوا لهم سوسي وسولا. احنا في الاستقلال ما كانش قهوه اللي ما حاطه اسمه فريد ولا عبد الحليم ولا عبد الوهاب، كانت ام كلثوم. احنا رغم باش نقول لكم يعني مكتوبه في هذا الكتاب هذا كي درنا الاسبوع الثقافي في مصر. الاسبوع الثقافي كانوا تعرف حاروا المسار عندكم هذا كل عندكم تعرف زيتي ايباي باسكو هما بورو النظره تاعهم لينا احنا ما عندناش يعني موسيقى كبيره وما عندناش سلسله. وقت اللي جا l'orchestre national il est venu où ils ont commencé à jouer avec, ils ont choisi une pléiade d'artistes نتاعنا représentant كلش من القناوي للراي لا شونسون دالوز لا شونسون الجرواز لا شونسون الوحيد منا ان بانيل. يعني عطاو لهم واحد النظره تعرف تعجبوا. انا قال لي احنا والله ما على بالنا بلي راهو عندكم هذه الثقافه الموسيقيه كامله. قلت لهم احنا شوف الموسيقى نتاعنا لارابو اندالو احنا راهي سيت اون ميوزيك كلاسيك سيت اون ميوزيك يعني تسخط دركا ولان دي تينور لي في اونشين يخدم اونشين الي تران دو جوكستي لي تروا زيكول دو كونستانتين دالجي دو تلمسان وكلش افيك لوركستر فيلارمونيك نتاعنا avec Amin Kouider قال يعني il a dirigé l'orchestre philharmonique de Vienne, il a dirigé l'orchestre philharmonique de Paris international, etc. Donc ils sont en train de faire un travail pour que justement la musique تاعنا هذه تخش sur l'universel, elle va être jouée partout dans le monde. Les Égyptiens ne savaient pas ça, ne connaissaient pas. في le domaine cinématographique on a ramené un panel de quelques films والله غير خرجوا يبكيو. كان فيلم نتاع الواحد المصاروه كي شافوا الفيلم هذاك وشاف الشعب قال الشعب الجزائري يعني باسل تاع صح يعني شعب غول كيفاه يعني رغم الظروف القاسيه والدنيا هو بطوله كبيره يعني باسكو احنا ملحمه اخرى باسكو لو كان نكتبوا على 20 سنه تاع جهنم هذه ملحمة تزيد على الملحمة الثورة 20 سنة. قال حرب اللي ما عندوش قد أكبر إرهاب لا القاعدة ولا قالوا اسمه ليطا إسلاميك قال اون لوت فاروش تيريبل اون لوت نتاع بابل الباتريوت قال كيفاش يلزم بريا برا الكور وكلش اون لوت تيريبل يعني كي اوري بي نوز انيونتير elle aurait pu nous anéantir. Mais le peuple algérien, c'est un grand peuple. Il ne se laisse pas compter fleurir, que ce soit pour un match ou pour toute autre chose. Donc, Arja, avec toute sa puissance, et je trouve ça formidable, parce que nos frères égyptiens, للاسف انا même مع des gens des spécialistes نتاعهم هكذا j'ai lu لهم نكتب على فيما يخص يعني un certain nombre d'aspects باش يعرفوا باللي احنا لي زالجيريان القوانين نتاعنا ما جاوش هكذاك باسكو كاينين حوايج قانون تقراه ولا حاجه قانوني لي نوتر تكسبليك ريا تكسبليك كالكو شوز قال دونك الوحده سي دي زارتيكل مي تكسبليك با الفون. وعلاه جينا لهذا اسمه كيفاش باسكو سي ليستوار دو نوتر بوبل لا توليرونس تاعنا اللي نوتر حنايا الارهابيين اللي قاموا باعمال يعني واحشه والدنيا وسيسولا الشعب الجزائري يسمح له باسكو ليليفاسيون تاع لو غيري
قال معليش، قال نعطيك نمد لك يدي، قال نجبدك الغرقه نخرجك. والحمد لله اليوم الجزائر عايشه في عافيه. بصح il faut dire monsieur Hanachi que l'Égyptien il vit avec ce sentiment de supériorité, chose que nous en Algérie on l'a pas. لا احنا نقول لك حاجه ميم بلوس، احنا اون ريغريسي دون سيت سورتو لي جون جينيراسيون باسكو ما يعرفوش. دروك ان جون اذا ما تمدلوش تاريخه، اذا ما تمدلوش اصابعه، هما ترافير لو سينما. وزيد نقول لك حاجه، شوف انا شفت زواول خلاص والله العظيم غير عايشين 20 سنه خبز تاعهم اللي ياكلوه مساكن. احنا لو كان مدوه الدجاج تاعنا ما ياكلوش. دونك سي الدجاج تاعنا جو فوزاسور ولا يضربوا لاتاي. تعرف كيفاش؟ ويقول لك جامي، يقول لك مصر ام الدنيا، مصر ام الدنيا. شاف قسم كيف يفكروا. قال يقول لك مصر ام الدنيا. قال احنا دون دي فاراون يهضروا بزاف هكذا في السينما تاعهم. قال احنا يا الشباب، يا الشباب لو تعرفوا تاريخكم كيفاش، لو تعرفوا بلو ديتاي، وتعرفوا واش هما البطولات نتاعو، وتعرفوا واش هو التاريخ نتاعو، وتعرفوا واش هي حضارته. باسكو عندنا ساعات قال الامازيغ بالك ما عندهمش حضاره. قال مسيو دي ترومبتوا، قال الامازيغ تشوف الحضاره نتاعهم. قال لي غرافير ريبيستر دي تاسيلي، قال منين جاو سي دي سيكل ديستوار مسيو. قال لا بري استوار، قال قبل انتم ما تكونوا في التاريخ ديجا الامازيغ راهم كانوا متواجدين. قال اكسيتيرا، قال دي ترومبيفو. هاد الناس هذوما اللي داروا دي غرافير قالوا احنا سور لو بلان توريستيك عندنا لو بلو غران موزي اوفير، بلو غران موزي اوفير دون لو موند. لا اله الا الله. قالوا ناري با نشوقوا لي زالجيريان لي فوار سا. ها كان والي تاع لو سود، والي دو سود، ويعرف لو سود باسكو لوي ميم مع لي زون بلو الى ان راس دي سينيور تاع صح. ها قدامكم. قول له اذا كان دروك احنا هذه الاصاله تاعنا وكلش فيها خدمه كبيره باش الناس تعرفها، باش الناس تقيمها، باش الشباب هذاك يعرف بلي راهو تاريخه كبير، تاريخه قد هذا الشعب هذا الفو اريفي الفو. دروك انا موا جو دي من سي اترافير لو سينما، اترافير لا شانسون. نقول لك حاجه مدام، اترافير لو سبور. سيل كي بو فير ان ترافاي كونسيديرابل هو المجتمع المدني، لا سوسيتي سيفيل افيك نو زامي دو لا بريس، avec يعني les élites. اسمح لي monsieur Hanachi, c'est conjoncturel, je voudrais pas revenir sur le romantac. Donc vous vous le présentez comme une fiction, en même temps vous citez des faits réels, des lieux qui existent, des dates réelles. وبرك عجبني برك تاع لا فيكسيون. لا فيكسيون. vous citez Erika. هذه lié à des choses. Le président égyptien واش سميتو محمد علي رفاعي ولا رفاعي. لا نعرفوه مبارك. Une fiction on touche pas. لا بصح vous avez tout cité هذيك ليستوار تاع لي étudiants algériens البروبليم تاعهم تاع الدبلوم، لي lieux, les dates avec la révolution égyptienne. هذه مدام vous avez pu changer la date, la place التحرير. لي شوز دونك نقول لك باغ اكزومبل الطلبه ولا حاجه. يعني انا العبره من هذا تاع الطلبه تاعنا، احنا عندنا داير هما اللي يقولوا ماشي انا اللي نقول. كي جاو شافوا الجامعات اللي عندنا في كل دوار، عندنا جامعه قد بلاد. وعلاه ولادنا راحوا يقراو في مصر؟ ها سامبل كيستيون ادوسو. قال علاه؟ قال وقت انا اللي عندي جامعات اللي الدول العربيه كل تتلم. ها نزيد نقول لك يتلموا كاملين، ما عندهمش الجامعات اللي عندنا احنا. قال درك هذا لو جون الجيريان لازم له كما كنت نقول لك، اذا كان تجي تقول له يعني لازم الناس المؤسسات ولا حاجه، لازم هذا الشاب الجزائري اللي يحب يقرا، وهذه حاجه مليحه. وعلى احنا ما نحلوش عندنا في الجامعات نتاعنا اللي يحب يقرا على روحه، قال يخلص كما ما راهم يخلصوا تما العشيه من 7 حتى ل 10. وحنا لي فورسي كو درناها بكري كانت الناس تقرا لي فونكسيونير لي جون كانوا قداش بوكو دو جون اللي قراو من 6 حتى ل 20 كان ما عندهمش البكالوريا، ما عندهمش تاع الوقت، ولكن تحسنوا وقراوا الدنيا وخرجوا داروا كملوا الدراسات نتاعهم حتى المستوى الدكتوراه، والدنيا ما فيهاش والو. واش فيها؟ قال او كونترير احنا عندنا الوحيد نتاعنا
باش هذا لي جون جينيراسيون ولا حاجه يحب يروح يقرا في مصر باسكو يحب يروح لمصر سي اون بون شانس كيما توت لي زونيفرسيتي دو موند بصح كونت يل تروف المويان باش يقرا في بلاده والبيبان محلولين et surtout la méthodologie les universités sont là لا ميثود كيفاش نجموا باش نخليو الناس قال الناس كل مهما كان صيفطوا كيفاه في الجابون دي روتريتي اللي عندهم 90 سنه يروح تقرا ليستوار دو لار كانت ديريكتريس تاع لون دي بلو غراند زوزين دو جابون قلت لهم انا جا فيها الراب باش نقرا تاريخ يعني تاريخ اسمه الفنون ولا الواحد قلت لهم درك مع اولاد فيها دي جون دو 18 دو 19 تقرا معاهم في الواحد مي انا راه اكسبليكي بلي الحب نتاعها باش تطور ثقافتها وتعرف الميدان هذايا راه يسجل تروحها في الواحد ماشي احنا على هذا نوجان ولا حاجه اللي راحوا لمصر وعرفوا اللي بعد باللي عرفوا باللي احنا رانا الجامعات تاعها كاملين يتلموا ما يجيوش قد الجامعه وحده تاعنا هذه الحقيقه ولكن هالولاد هاد ما راحوا يقراو عندهم توسكي سونسوي كان كومون ديراج اللي هم والاهم هي كان هالولاد هذوما ما نخليوهمش يديروا لنا حتى يدخلوا يديروا اعتصام وعلاه يجي يدير اعتصام يعني قدام جامعه اجنبيه والناس تشوف والصحافه والجزيره وعمار بوزور وسوسي وسولا ils viennent comme si احنا nous sommes des parias alors face à des égyptiens تما sur place هما يبونس باللي احنا ما عندناش جامعات اساتذه تاعهم دي ترومبيفو كل الجامعات اللي عندنا احنا لو موند عرب ما عندهمش هذه الحقيقه الجزائر دارت في المستوى الجامعي العجب ونتهزي انت في نيمبورت كل ما نهضروش لي ولايات تهزي اون دور دي ولايات تو سا دي زونيفرسيتي ايمونس هذه الجامعات هذوما شوفي نقول لك والله غير يتورنوا رالونتي انا جو تروف لو كان يلقاو الدفعه اللازم باش يوليو اي واحد اللي يرغب واكثرها نقدروا نجيبوا مام الاجانب يقراو عندنا الاجانب تاع افريقيا كامله يوليو عندنا يقراو باسكو عندنا لي زانفراستركتور عندنا الاساتذه اوسي عندنا اساتذه هو استاذ يعني من المع الاساتذه هو هنايا عندنا قال مسيو قال لي يقدر يقريو الناس دي بروفيسور ميريت هاو اللي هي ثانيه ان غران بروفيسور لان دي رار في لو موند مش عندنا احنا كي في دي زيكري نقول لك سبلونديد ولازم بعد نقدمه لك باسكو il faudrait que les gens احنا connaissent la réalité un professeur قد سخط etc. Et c'est dommage que nul n'est prophète en son pays. Les gens on connaît des étrangers, on connaît les nôtres, on ne les connaît pas. Donc on est en capacité de donner, d'insuffler, de changer, de modifier, de faire des choses qui sont en fait représentatives. Quand je dis à Masr ou ailleurs, je vous dis par exemple la médecine, la même chose. On a les infrastructures algériennes. جو ديفي قال لو موند عرب كامل لكان عندهم من احنا في الدواور تاعنا وين بي كونتينون سي با ان بتي بي لالجيري سي ان بي كونتينون قد توت لافريك لالجيري راهي ربي يبارك لوروب كامله تلم تجيش فيها ان بون تاع لالجيري وتروحي تلقاي لي سال دو سوان لي بولي كلينيك يطايشوا في العراقب تاع الجبال تلقاي لي بولي كلينيك ولي سال دو سوان ولكن الالجيريان كي يقول لك لا كاليتي دي سوان ناقصه وهذه سي لا ميم شوز كوم بور سي نقول لك سي كومون كونسيليي درك الحق بالك الوقت شاك شوز ساعات عندها وقتها بالك الحق لو طون تاع لا كاليتي c'est-à-dire de passer à une étape qualitative dans l'histoire de notre pays inchallah ya rabbi que le futur va ramener je dis le soubresaut de toutes les élites algériennes, le soubresaut de toute la société civile, le soubresaut de l'État, le soubresaut de tout le monde pour essayer d'aller vers quelque chose qui peut être profitable à nos enfants. احنا خلاص احنا طبقنا قال كيف يقولوها نقول لكم نعطوا بلوريان ما طابش جناننا الحمد لله جناننا دائما قال فيه كل خير
قال انا جو دي دي زامي ساعات يجي هذا واحد باش نضحكك برك قال الجماعه من صحابي كل احبابي الناس اللي هنا قال المدي رحت لا ديرنيير فوا سور عنابه يافي هذا ان امي éminent في الانفورماتيك قرا الانفورماتيك en France il était professeur financier عيطوا له باش بولات يعني كان يعني كي في سيدار هو اللي دار لهم الانفورماتيك il a fait l'informatique pour la wilaya de عنابه قال لي على بالك واش قال لي علي ولده قال لي يا بابا كنت بيريمي قلت له واش قلت له انت قال لي قلت له اروح هنا بيريمي اروح نعلم لك لا بيرومسيون كاسكو سي قال له قعد قال له درك شوف قال له حتى حفظت 4 كلمات قال له تضرب هكذا تنقنق فوق الاورديناتور تحس في روحك راك لحقت ولا قال له ريح نفهمك كيفاش قال لي لا يتي قال لي حبس قال له شوف il faut jamais dire ça par rapport aux générations نتعلموا منهم même les générations اللي n'ont pas eu الحظ باش يقراو نتعلموا منهم انورميمون دو نو بارون من جدادنا تعلمنا من عندهم لا ساجيس هما اللي يعلمونا لا ساجيس هما اللي يعلمونا سيرتين شوز اللي ما مدهم لك حتى كتاب اوكان اوفراج نو بو تو دوني سا هما عطاوهم لنا ومن بعد الناس اللي راهي من الثوره نتاعنا حتى الواحد سور 132 ans de lutte ils ont toujours eu à démontrer qu'ils ont beaucoup de sagesse. La deuxième génération, on a eu de la chance grâce à leur sacrifice de nous retrouver dans les universités, dans les جامعات والدنيا. هذا مش فضل نتاعنا، فضل يرجع لهم اليوم هما aussi. يرجع nos parents, يرجع la génération de novembre et tout ce qui s'ensuit, les gens qui se sont sacrifiés et qui nous ont donné en fin de compte la possibilité باش نقرا في الجامعات الجزائرية، في الجامعات الأجنبية، في les instituts. قال مون ديو انا دركا كونت جو فوا باغ اكزومبل لارمي اللي دخلت لها كونت جيتي جون ليوتنون والارمي تاع درك il n'y a aucune commune mesure الدنيا تبدل توتالمون تبدل dans le très bon sens des infrastructures الدنيا وما فيها des écoles magnifiques des trucs et des jeunes qui bénéficient de formation haut de gamme etc. قال الشرطه تاعنا سي العفاني كيف قالوا سي شونجمون كبير شونجمون تسخط في toutes les institutions الواحد قالوا il n'y a de pire aveugle que celui qui veut pas voir sauf que je dis la qualité elle doit pas être un vœu pieux la qualité c'est chaque jour que Dieu fait لازمنا كلنا نحاولوا باش نغيروا les choses هذه البارح نشوف داروا سكري ديستوار على لوي 14 في اونتين 2 il représentait Louis XIV qui كبر خلاص tout ça قال لهم vous savez le secret تاع ma longévité le pouvoir قال لهم انا je ne mélange jamais ma vie personnelle avec le pouvoir ma vie privée وحدها et la raison d'état وحدها deuxième chose قال لهم je ne crois qu'en le travail الخدمة العمل هذه c'est le secret يعني اللي في الحقيقة نتاع الشعوب ككل مش غير احنا قال العمل من العمل مهما كانت يجيك نظام ولا يجيك انسان ولا يجيك مهما كانت صيفته ما يقدرش يبدلك اذا انت ما تحبش تبدل روحك اذا انت ما تحاولش باش تتغير وباش تدير خدمه افضل احسن وهذه. Dans votre roman, vous dites que l'Ocaloratie a été construit par les Égyptiens. Oui, c'est vrai. C'est vrai. C'était les Égyptiens qui nous ont construit l'Horatie. Un projet qui a duré 25 ans. Il a duré 25 ans parce que le terrain avec, c'est avéré que c'est un terrain glissant. Donc ils ont dû refaire quand même ils sont allés très très loin pour stabiliser les sols et tout ça. Et il était dans sur le plan touristique. L'Algérie elle était dotée d'infrastructures de départ inouïes, il faut dire. Quand on remonte à la période des années 70, quel est le pays arabe donc Dubaï ودوك سيدي مساكن كانوا تحت الخيمه قال quand on prend l'Horatie الجزائر c'est des phrases jusqu'à Matares c'est pas ça c'est Pouillon Constantine c'est quand même Niemeyer celui qui a construit Brasilia des architectes درك الحمد لله المسجد الكبير تاع الجزائر وكلش قال يا اخي ils ont dit الواحد جالي في هذاك اسمه قال لهم مسجد الجزائر بصح نوفو با المسجد
نتاع واش اسمه نتاع اللي بناوها في ابو ظبي. لي زالمون يزون ريبوندو قال لهم استناو حتى خلاص لو شي دافر ومن بعد هضروا معايا بعد هضروا بزالي بوار كاسكو سي قال سي ني با ان بتي تروك قال سي اون انفراستركتور يعني قال اللي مفخره تاع لو موند عربي لو موند مسلمان قال اي بي بيان سور سي كو ميم كالكو شوز ولا حاجه كي فا لي فيتور توريست لي فيتور تاع الواحد كي فون فينير فير نو اي فون فوار كو ميم بلي كو سوا سور لو بلون ريليجيو سور لو كتشاوى ثاني هم عاودوه مانيفيك عاودوا لي تورك والله العظيم تحفه تاع صح. شوف يعني باللي كل مراكز الحضارات كلها تاعنا لو بالي دو باي قسطنطين دي زوفر يعني في الحقيقه ما تعدش لو كان نبداوها من لي ريشيس ناتوريل و اسكون ليسي لي زوم لي جينيراسيون اللي قبلنا سي انوي مي لي جينيراسيون اللي جايين لازم ندخلوا فيهم ليدي باللي il peut faire mieux il peut faire davantage. L'idée c'est de pousser باش يكونوا افضل منا. لا جينيراسيون دو نو بارون لا جينيراسيون تاع جدادنا مدوا لنا حاجه داروا سكيل بوف. La génération 2 d'Ert ce qu'elle peut. La génération 3 elle est sur le site donc elle doit faire encore mieux. La génération 4 et la génération 5 لازم تلحق المستوى يعني اعلى مستوى تاع الخدمه ونتاع لو سيريو ونتاع مي il faut qu'elle croit dans son pays. La condition croire في بلادو certitude et deuxième chose travail. Certitude plus travail égale le résultat. Monsieur Hanachi, pour revenir au match, c'est pas la première fois que les Égyptiens traitent les Algériens de cette manière. Ouais. On se rappelle l'épisode de Belloumé, oui, ce qui s'est passé à la fin. Ils ont brisé sa carrière internationale. Il aurait pu jouer dans les grands clubs comme Madjer, mais lui, il n'a pas pu à cause de l'épisode. Bien sûr, c'est sûr. C'est-à-dire que l'épisode. هما نقول لك ils sont chauvins ils sont très chauvins par rapport à leur équipe. انا je n'ai jamais vu des gens احنا خطره ماتش في هذايا برا فين اون فيل تاع المونغ تاعهم الاسماعيلي وكان الماتش ايلوبوزي اسمه ليكيب المولوديه فاس تسمى هي سي اون ايكيب فانتاستيك تاعهم تاع الاسماعيلي هذه ويسون يحبوها واحد عجب. كي رحت انا في النهار رحت شريت خضره عندهم المونغ وعندهم والله ما حبوا يسلكوا عليا قالوا لي مبصح يا كي يبدا الماتش كل واحد على راسه. قلت لهم هذه هي مبصح كل ميور كان تعرف لو بروميي بوت انسكري بار المولوديه سيلونس توتال. تعرف الستاد هذاك كونديري راهم قدام انتريك مورتوير صفقت وحدي كانوا معايا زوج وزراء صفقوا قال يستاهلوا والله غير الستاد كاملين مون ريغاردي. انا قلت له لا هذا قلت له اسمع يا اليوم بلا عمار بوزور يا من الستاد هذا لا خرجتنا شوف يا الجيش المصري ما خرجنا من هذا الناس هذوما كي خرجنا داروا بيا قالوا لي ونجبدوا على تاع الجزائر قالوا لي سنكسب. قلت لهم احسبوا وحدكم قلت له هذا حسابكم انتم وعندنا حسابنا احنا. قلت لهم انا نقول لكم حاجه واحده لازم تحطوها في بالكم. قلت لهم كو لو ميور كان يا اخي اذا تغلبتونا اون جو نورمال قال احنا مرحبا قال كي انتم كي احنا بصح. قلت لهم احنا الجزائريين واحد ما يقولنا باللي رانا سنكسب. قلت لهم احنا ثاني سنكسبون اكثر منكم ولاو يضحكوا على بالك ولاو اسمه الواحد قال لي بدلتيهم كاملين اللي كانوا معنا. لا هم الناس هذا انا نهار في طارفه سي العفاني في والله دي شوز المراه سخفت على رمضان سخفتها وحنا بعد الماتش هذاك بعد المصيبه اللي صارت لنا تعجبها المأكوله تاعهم خاصه ثم يديروها في رمضان. قالت لي لا خلينا نقسم الماكله هذه ما تجيب لنا مشاكل. قلت لها هي داكور درك روحي معليش في خاطرك. انا رحت لهم ثم هذا مطعم نخدم 51 واحد تقليدي تاعهم. انا دخلت لداخل هو بداني المعلم تاعهم انت مين يا اخي دور بيا الجنسيات كل الا الجزائر
قلت له انا اخي من الجزائر اللي يربحوكم فيهم الدرمان. قال لهم جزائري ويعيط لهم 50 واحد جاو يجراو جزائري. ربع قلت هاي جيب برافو فوالا لي بروبليم كي كومونس معاهم. قلت لهم دركا تحبوا تسمعوا للصح ولا تسمعوا لواحد يقول لكم يكذبوا عليكم؟ قلت له والله غير نقول لكم الحقيقه. قلت لهم هذا الشيء هذا اللي دبروه ناس تحت الغطاء باش يضروا اخوه تاعنا وهذاك عبد الباسط هذاك الدنيا. قلت لهم تاع والله غير من بعد اعطاوني دو صاك نتاع المأكولات نتاعهم والمشروبات والدنيا والله غير تديهم والله ما نسلكوا عليك. Il faut nous donner l'adresse. Avec plaisir. قال يعني pour vous dire que الشعب quand il y a disons une presse qui travaille des intérêts de l'informel, il faut le dire. L'informel il est puissant. Donc et bien sûr des trucs extérieurs qui sont venus pour imposer le changement. Donc il est évident que la situation a dit qu'elle n'a pas tenu compte de tout cela. On a essayé الحق. قال السفير il a tout fait لا يذكره بالخير pour essayer d'ailleurs j'aurais voulu qu'il soit là mais bon malheureusement il doit bousculé. Jamal Moubarak. Non مش على جمال لا جمال Moubarak بصح c'est la suite نتاع le roman. Ceux qui ne connaissaient pas c'est que هذا le système اللي قلت لك نتاع l'informel نتاع الوحيده ils ne savaient pas باللي la chute elle va être imminente. La chute. Et quand on ne regarde pas بعيد et quand on construit sur le mal parce que ils sont pas ils savent اللي بين الجزائر ربحت صح et que tout ça c'est de la frime, c'est du pipicha على بالهم. Mais la chute a été décidée ailleurs, monsieur Hannachi. Bon. Donc la chute, bien sûr que هذا dans un système qui m'a نقول لك comme partout dans le monde. Il est faux de croire que les choses se déroulent هكذاك. Il y a les intérêts de puissance. Il y a même ça dépasse même les États. Ça dépasse, c'est supra. Il y a des lobbies puissants. Les Illuminatis par exemple. Ils dirigent le monde sans qui peut mettre une figure عليهم. Qui peut mettre par exemple عليهم une figure. شيش قال لك vous pouvez mettre عليهم une figure. قال شكون هاد الناس هذو. Les loges. Les loges تعرفين دايرين كرحم dans le monde entier tout ça maintenant des loges qui sont même d'ordre يعني etc qui représentent يعني des intérêts et qui هما d'une manière indirecte ساعات ils imposent aux États malgré eux ولا حاجة ils font tourner les choses en la faveur de leur intérêt supra peu importe. On le sait, on le voit avec l'Arabie Saoudite et le Liban. Hein. Mais je dirais le monde arabe il est en train d'être recomposé قدامنا. هذا يلعبوا direct في الشيكي. وين راح العراق؟ وين راح سوريا؟ وين راح اليمن؟ وين راح ليبيا؟ وين راحوا tous et l'Algérie que Dieu nous préserve. Elle doit faire attention à tout ça parce que c'est des choses qui ما نقولوش احنا ça n'arrive qu'aux autres. احنا باسكو احنا ثاني كنا نقولوا لا جينيراسيون تاعنا جامي د لا فيل سقفنا الارهاب جامي د لا فيل نضروا احنا قال محال وكان تعيطي لواحد تاع لا دوزيام جينيراسيون اذا كان يقول لك ممكن باش يخش لنا هذا الارهاب والتعفنات في المستوى الديني والدنيا جامي كان واحد يامن باللي تصير لنا هكذا. اي بان دو ديسيني وحنا نعانيو هوريزمون غراس ا سو بوبل grâce à toute la force du peuple, des institutions, des forces de sécurité, de l'armée, etc. Mais les patriotes, ils ont joué un rôle décisif. Et ils ont été à la pointe de ce combat de cette Algérie, tout ça. Et Dieu merci, on a sorti de la chose. Mais faudrait-il voir l'Ukraine, qu'est-ce qu'ils peuvent envisager. Donc il est évident qu'à tous les coups, لازمنا نكونوا يقظين فيجيلون ولا ميور دي فيجيلونس هي الثقافه. انا بور موا لا فيريتابل سي تو مو دي كالي لار نتاع ان بوبل كالي لار نتاع نقول لك الثقافه.
Pour revenir à la conclusion, je parlerai de coup de foudre au Caire ou à Alexandrie, plus qu'avec la fraternité. Parce que j'y crois pas trop. Vous parlez d'union, mais l'union, elle a montré ses limites. Ailleurs, on le voit avec les Britanniques qui sortent de l'Union européenne. Donc c'est une chimère. Moi, si vous voulez mon avis personnel, la Grande-Bretagne, c'est beaucoup plus des intérêts très réduits parce que الشعب تاعهم يحب يجيوها les Européens الخدمة الناس ينحيوا لهم الخدمة ils demandent un prix par exemple كيما en France aussi يجي un Roumain ولا حاجة un travail pour lequel le Français demande نقولوا par exemple 100 € de l'heure les Roumains ils le prennent à 20 €. Donc il est évident que au niveau de la politique, elle ne doit pas obéir à du populisme. Elle doit obéir à des injonctions stratégiques sur le long terme. Et moi, je vous dis, personnellement, c'est ma conviction, que ce soit les Britanniques, que ce soit même en Espagne avec ce qui s'est passé, que ce soit le monde, il ne se fait qu'avec l'ensemble des pays qui sont dans la même tradition. Donc, par exemple, nos frères maghrébins, قلنا رانا عندنا la même consistance في كلش les mêmes traditions la même religion les mêmes données et l'Égypte كذلك ومثله قالوا احنا par exemple كنت كما نقول كاين projection imaginons par exemple un Maghreb élargi avec les pays maghrébins plus l'Égypte l'Afrique du Nord élargie قال qu'est-ce qu'elle pourrait donner sur le plan stratégique. Il est évident, mais sur le plan du moment, c'est une... c'est les Anglais. C'est des gens divisés pour régner. Une façon, c'est comme par exemple, ou les Algériens, personne ne misait sur la victoire contre le terrorisme. Personne. Des écrits, personne ne misait sur la victoire algérienne. Pourquoi? Parce que هما ما يعرفوش تاريخنا. كل واحد يعرف تاريخه. Moi, ça ne m'étonnait pas. Franchement, je me disais, quels que soient les enjeux, mais rire les Algériens, ils vont surmonter les enjeux. Et tous les enjeux et tous les tracés machiavéliques اللي دارونا نجتازوهم إن شاء الله ونفوتوا لهم ونروحوا للديفلوبمون. Et c'est ce qui s'est passé. كون واحد يلوزر كروات برك حنا لهنا avec la lutte contre le terrorisme. كانت الجي كانت 4 نتاع العشيه بير سور لا فيل. شكون كي بو سافونتوري ابري 4 heures. ها هو سي العفاني يعطيك اسمه لمعه قال اعلن لنا قاد الشرطه كامله قال نقول لك حاجه كان شوف فوق الربعه بير سور لا فيل توتال. Et tout ça, mais grâce, je dis, l'ensemble de cette Algérie avec ses hommes, avec ses femmes, qui ont donné encore une leçon. Le monde, mais c'est une leçon de l'Algérie. Wallah, une leçon le monde. درس العالم قال باللي الجزائريين ما همش أي شيء. C'est un peuple exceptionnel et bien sûr donc احنا شبابنا il faudrait نرجعوا للتاريخ تاعنا. Non, il faut نبدا كيما نبدا لازم الصغير هذاك المره اللي عدتك شفت ce qui s'est passé قدام les consulats قدام CCF français des centaines de jeunes algériens qui veulent étudier le barra. C'est bien que des jeunes veulent étudier le Barra, où est le problème. C'est bien d'étudier dehors, quand on peut le faire. Mais de l'autre côté, ils s'imaginent que de l'autre côté, c'est le paradis. Ce n'est pas le paradis. Il faut dire aux jeunes, ils راحوا لإسبانيا راحوا للدنيا راحوا لسوسي سولا يرقد فوق كارطون ينوض على 4 نتاع الصباح يلقط الزيتون لقط تشينا ولا سوسي سولا et en fin de compte rien du tout. قال le mirage هذاك نتاع la vie facile ou la vie européenne ou la vie c'est fou. Mais en Algérie lui la réalité هي c'est que احنا on manque de main d'œuvre on manque خدامه ما كانش الناس اللي تحب تخدم ولا حاجه que ce soit les travaux publics que ce soit في l'habitat que ce soit في la maçonnerie que ce soit في les emplois هذوما كاملين سقسي الناس qui sont sur le terrain يقول لك ما كانش الخدامه
اي لو بروبليم ميم السلاك نتاعهم يسلكوا ربي يبارك قال الناس اللي تخدم في الارض وتخدم الواحد مي لو جون الجيريان كونت يبونس يكروا باللي لو سالو تاعو قال اللي هي il va trouver le fantasme. Mais ça, c'est un fantasme. L'Algérie, c'est une réalité. Mais comment l'expliquer à nos jeunes générations? Elle demande la participation de tous. La communication, elle doit toucher les parents. L'école qui joue un rôle fondamental, la société civile, les élites, la presse, et tout ça, par exemple, dernièrement, quelqu'un, un industriel algérien qui est en Égypte, et le seul d'ailleurs, قال لي على بال قداش عندنا دوسي دو فام كي سون انستونس دو ديفورس في مصر والله ما عنديش با يدي ايماجين ان شيفر يعني فارغ هاد لي جون الجيريان هادوما كنت وزاري هكذا تجي تقدم لهم قال باغ اكزومبل بوركوا علاه سي لو فونتازم درك هما الفونتازم سور ان ايور الفونتازم سور اون في الفونتازم سور دي فيلم سور المسلسلات سي كوم لا تركي قال حريم السلطان هذاك الى دوني بوبليسيتي لا تركي كوم جامي انو ريوزي ليسبيري في الحقيقه انتر سليمان ولا رياليتي دو في دوجوردوي قال مسيو قال يا كومام اسمح لي حكاش سي مهند والله ما بلاش مهند والله غير حارم السلطان الى كريه. Justement, donc vous parlez des Algériens mariés avec des Palestiniens. Vous évoquez aussi ces... Oui. Les Algériens mariés à des Palestiniens, c'est des Algériens qui étaient à Gaza, et tout ça, elles se sont retrouvées devant une situation où mais l'Algérie, l'Algérie elle est toujours là. Et cette Algérie-là, elle a fait en sorte que les femmes les soutirent من غزة وتجيبهم ويروحوا محترمين ويروحوا في الطيارة وما يخلصوا حتى دوروا ويعاونوهم اللي هنا في الدخلة في الجزائر. أنا سقسيت واحد أنجن جزائري فلسطيني قلت له اسمع أنت فلسطيني ولا جزائري؟ قال لي جزائري. علاش؟ بارسكو ماتهم كي كانوا تحصروا في غزة. قالت لي واش نقول لهم وحده ان الجيريان قالت لي نقول لهم درك خوالكم عندهم جباو خوالكم عندهم طلوا قلت لهم جامي خليونا قلت لهم يسون عندهم effectivement تعرف elle était fière devant ses enfants devant son époux بلي l'Algérie هذه اللي لا ماهيش مجرد كلام. Et ça il faut احنا que ce soit nos jeunes filles ولا واحد que ce soit vis-à-vis des Turcs ولا vis-à-vis de n'importe quelle entité étrangère tout en lui donnant toute la responsabilité, mais il faut l'armer aussi de choses qui soient vraies. Parce que quand on montre les gens ce qui est vrai, ça c'est le rôle تاع الصحافة قال الحقيقة يعني بين الحقيقة والخيال قال لي quand même قالوا quelque chose de terrible. احنا الجزائر نتاعنا الحمد لله انا داير جو دي توجور كي وحايد يمدوا طابلو نوار قول لهم شوف لو طابلو تو طابلو في الدنيا اني جامي ني نوار ني بلون. هذا اللي كان شفتوا البارح نعتولنا لي توجور نيونسي نعتولنا الايطالي الناس تبكي على جلد ماتش كي خسروا من لا كوب دي موند. قال لك احنا 40% دي جون اون شوماج الاندستري نتاعنا فا مال لي شوز تاعنا فون مال الدنيا منا ولو ماتش لوريلو. قال هذا الايطالي سوريزيما ماتش دو كوب دي موند قال سي با غراف سي راتي مي فو با لوي دوني سي ساكري نو ماشي والله غير نقول لك حاجه والله كونت اون اريف شوفي فور دوني اسبوار. J'ai entendu dire un jour واحد jeune قال en Algérie le sacré c'est l'équipe nationale et le Ramadan. سمعتو قال هكذا. Oui parce qu'il pour lui c'est son monde. درك واحد كي تكون لو موند نتاعو تاع ان جون سي لو ماتش دو فوتبول. مي حنا لو كان نحركوا الامور سور لو بلان كولتوريل ميم لو بريفي قال دي صال سينما
il peut faire des trucs, il peut tout apprendre, il peut participer à des fouilles, il peut faire des choses, il peut être par exemple les institutions, la presse, à l'intérieur, les institutions. Personne ne fera ça parce que ça reste le plan des peuples, le football, M. Hanachi. Au-delà, je pense que, c'est-à-dire on accorde cette trop grande importance par rapport à des situations qui dans le fond ne sont pas vraies. L'Italie elle se résume à un match de Coupe du Monde. L'Italie c'est quelque chose d'incroyable, ils ont un dynamisme fantastique dans leur société, donc ça ne peut se résumer bon معليش الخطر عثرنا c'est pas grave كيما احنا درك l'équipe nationale d'accord on est dans 2 ans on va être à la tête dans 4 ans inchallah نكونوا احنا les premiers il faut pas. Il faut jamais. C'est la première fois. Bon. Et elle a 3 ou 4 tours. Il y a toujours une première fois, n'importe quoi. C'est Abdelkrim. On ne peut pas demander, quelle que soit l'équipe d'ailleurs, quel que soit l'ouhaï, on a toujours un adversaire plus puissant que nous. Mais ce n'est pas la mer à boire. Par exemple. Mais nous, c'est par rapport aux moyens, ça c'est autre chose. C'est par rapport aux moyens qu'on a l'équipe nationale. Qui m'a dit que c'est le changement qualitatif. J'espère, avec Saïden Rour. Saïden, il a mené à la victoire. Tant mieux, même si avec du retard, on a fait appel à lui. Je suis sûr qu'il va les lettres de noblesse avec Madjer. Je pense que, Inch'Allah, je parie que l'Algérie va être de retour. Et de retour, parce que nos jeunes, chauffez, vous prenez n'importe quelle équipe, la moindre petite équipe sur le territoire national. قالوا احنا عين فكرون قالوا في الفام فون دو ليست une bourgade oubliée l'équipe نتاعها غولا قال اسمع قال l'équipe تاع عين فكرون اللي طاري فيها بنكر لنا des équipes redoutables قال donc pourquoi voulez-vous que je ne crois pas قال l'Algérie elle est pleine de talent elle est pleine de talent والله فيها ناس يعني في اعلى مستوى. Et croyez-moi, je suis sûr que le futur, Inch'Allah, le printemps ne sera que plus beau, Inch'Allah. Justement, pour clore cette conférence, M. Hanachi, vous avez utilisé votre nom, vous n'avez pas opté pour un pseudonyme. Est-ce qu'il est possible de connaître votre prochain projet? Oui, le prochain projet, Inch'Allah, je suis en plein milieu de c'est un projet donc, qui est sécuritaire, donc نعطيك même en avant-première نعطيك l'intitulé تاع الوحدة تاعو terrorisme extrémiste criminel زوز نقط les nouvelles croisades contre l'islam. سمعت قال كيف يقولوها قال bien sûr il va contenir Inch'Allah disons c'est la quintessence de tout ce qui a été comme lecture. Donc j'ai lu beaucoup d'ouvrages récents. J'ai même travaillé à l'université, j'ai travaillé spécialement pour faire ressortir un peu la méthodologie de pensée les gens, les doctrinaires dans le sécuritaire. Les doctrinaires qui font ils pensent. Pourquoi le financement Daesh, l'organigramme elle s'appuie, etc. Donc un certain nombre de données qui sont bonnes à faire connaître donc, les professionnels ou le public. Et deuxième chose, dans l'analyse, elle va contenir les efforts spectaculaires de nos services de sécurité dans cette lutte. Parce qu'il faut dire, si on peut prendre un exemple actuel. Dans le monde entier, la lutte contre le terrorisme, elle se situe au niveau du monde entier. Et bien je vous dis que la lutte contre le terrorisme extrémiste en Algérie, ce n'est pas depuis Picha. Ça a été durant 20 ans contre la plus grande centrale criminelle, terroriste. Et, alhamdoulilah, بطولة كما كنت نقول لك نتاع هذه المؤسسة ككل مؤسسات تاعنا الأمنية المؤسسات يعني كاملين وبطبيعة الحال في أول طليعة الجيش الوطني الشعبي ولكن أكثرها كما قلت لك لي باتريوت ces Algériens qu'on ne connaît pas qui sont في كل دوار et anonymes
هذوك هما لي كافالي د لابوكاليبس، هذوك هما الرفزه الصحيحه تاع الضرب يعني الاخر خلاص باسكو الكرواد قال لي فو بروفيت هذوما ايترونجي ولا حاجه قال كنت si vous voulez approcher les équations algériennes il faut vous rapprocher وهذا سي الاخضر il peut nous dire beaucoup de choses mais notre conférence quand est-ce qu'on pourra lire le livre monsieur Sifa on vous fera la première les كنتيا Inch'Allah. Vous serez toujours bienvenu. Merci à vous et bon courage dans votre travail. En tout cas, je vous remercie. Je remercie bien sûr le rédacteur en chef Moujahid. Je remercie tous mes amis, tous nos amis qui dans différentes institutions, tous mes frères et bien sûr tous les gens que j'aime pour votre présence. Vous m'avez honoré et cet honneur est double pour moi. Parce que d'une part, il constitue une visibilité d'importance par rapport à ce qu'on peut faire. Et puis surtout, madame, je trouve une participation intellectuelle à quelque chose qui sert à toutes les élites. Vous allez leur offrir le livre avec une dédicace? Ah, tout à fait. Vous l'avez bien mérité. Ce serait un contresens que de ne pas le faire. Merci, monsieur Ahmed. Merci à vous. دادا هاي لك الكتابات شكرا بارك الله فيكم. ميرسي. يعطيك الصحة مدام. يعطيك الصحة الله خصنا نجيبوا هذا يا الله.